سلام دوستای عزیز، چطور هستین؟ خوب هستین؟ امید نم که خوب باشین، جور باشین، ده هر جای که هستین. خوش آمدین ده یک نو ویڈیو مه. دوستای عزیز، امروز هم استه دومنه روز عید دیگه. مو رهی شدی یگو جای موری، شمو هم دیگه ویڈیو مر سیل کن که مو کجا موری، بری شمو سرپرایز. اینجا هم دیگه تمام رهی شده. کاکای، رهی شدی؟ کجا رهی شدی؟ کجا موری؟ ایرپورٹ رهی شدی. خو. خو، صحیح. سرپرایز باشه؟ بس صحیح دیگه. دوستای عزیز، دیگه مو کم کم رهی شده که بوری، لیٹ نشنه. مو اینجی رهی شده که بوری دیگه. ماشاءالله نفر که لوی، جای نمنده. نانیم گنا برو ایستاده که ده انتظار نو گاڑی. اینجا هم دیگه تمام ده انتظار. دوستای عزیز، دیگه اینجا هم خدا را هزار بار شکر، بابیم رسید. پیش که دیدن پدر جان مر نصیب شد بعد از چند سالها. امی چیز را ما دعا نم برای تمام دخترو که از بابه بو که دوره، کوشش کنه بابه خو را چون شونه ملاو شونه. صحیح، مادر است پیش آدم، دیگه فیملی ممبر است پیش آدم، لیکن او که آدم هنجه بابه خو کنیکٹ، او چیز را اگو کس دیگه کرده نمی‌تنه یا او جای دیگه کس دیگه کرده نمی‌تنه. ما که می دیدن پدر جان مر نصیب شد، امو بریم تمام چیز بود. بعد از سالها، تقریبا 3.5، 4 سال موشه یا بگم 4.5، 5 سال موشه دیگه که بابیم نمدیده. بعد از سالها امی اولنه دفعه بود که ما اوش کردم. اولنه دفعه امی سال بود، 4 سال، 5 سال دیگه. اینجا دیگه تمام استقبال می‌کرد، اسکارت کرد، سرپرایز و دیگه هزار شکر که بابا جان رسید دیگه. امروز ما ویڈیو نمی بود که ما شیر کردم. بس تا آخر ویڈیو پنجه ما باشین دوستای عزیز که چیز کار موشه، چیز کار نموشه. اینجا دیگه یک ویلکم پارٹی موشه دیگه، یک موتر کیک آورده بره بابه خو. ما اینجا. Welcome to home. خوش آمدین، خوش آمدین. کیک را کٹ کنه دیگه. اینجا هم دیگه ټایم نان شده دوستای عزیز، کاکای من نان می‌گرفتک. بابیم که ما کیک کٹ کدی، چای خوردی، بس آلی ټایم نان شده دیگه، چاشت ټایم شده. چاشم حالی مو نان نوش جان نی. تشکر دوستای عزیز، تا ای لحظه ویڈیو قنجه از ما بودین. آی هوپ که از ویڈیو ما خوش آمده باشه. کایندلی لایک، شیر، سبسکرایب زیاد شی. تا دیگه ویڈیو را خداحافظ شم. Take care.